جا ودار une modification son poste. On va dire مثلا جا وموديفيا l'index.php. مثلا on va le modifier directement هنايا edit. مثلا on va dire je vais créer مثلا un code PHP echo bla bla. Voilà. Là le message je vais mettre add le message où ça fait git commit. Voilà. لاحظوا بأنه فاش غادي نمشي دابا لهنا وندير هيستوري بيان انتوندو غادي يكون عندي زوج لي كوميت. لو بروميي كوميت سي اللي جانا انيسيالمون من الماستر تبعها ديفلوب تبعها دونك هادي لحقاش كان ايريتيو كوميم ليستوريك ديال لي كوميت. دو بلوس ها هو زادنا ان اوتر كوميت فيه الاي دي 3 4 او اتسيتيرا. اور انا هنايا عندي اون لوكال. لاحظوا اون لوكال عندي لو كان نمشي عندي اون لوكال غادي نلقى الاندكس مازال ما وقعش فيه هذاك لو ديفيرونسيال. دابا هنايا il faut faire attention باش نريكوبيري لو كود اللي راه عندي في لا برونش هادي. il faut absolument lancer la commande git pull cette fois-ci. Donc git pull, qu'est-ce qu'elle fait? Elle récupère l'état ou là, elle récupère le code qui a été pushé derrière la branche. D'accord? Là, apparemment, qui يقول لك أودي راه عندك un fichier qui a été modifié en ajoutant deux lignes supplémentaires. On a inséré deux lignes. Donc, si je reviens ici, alors qui يقول لك أودي راه il a été modifié, ou كنجي récupérer le code actuel ديالي. D'accord? Donc, je fais un git fetch pour récupérer la liste des branches. Git checkout, c'est pour récupérer la branche. Et git pull, c'est pour récupérer le code اللي راه كاين في الجيت لاب. ولا كنقدروا نديروا مثلا git checkout on va dire user pardon tiret b. Voilà. Donc là, git checkout-b user هي هذيك لا كوموند اللي كنت ناسيها قبيله. دونك ملي كنديروا git checkout-b une branche au hasard لان يوزر. لاحظوا بان يوزر ما عنديش في الجيت هنايا. باردون. ما عنديش هنايا في لا ليست ديال لي برونش باش تشوفوا لي ليست ديال لي برونش هنايا. D'accord? J'ai pas de branche ici. Donc, si je récupère d'abord, مثلا, je vais faire encore plus de modifications. Yac, ça marche. Maintenant, qu'est-ce que je fais? Je fais git status. Quel ada? خليو عندكم هذا le réflexe. Git status, c'est pour voir quels sont les fichiers ou quelles sont les modifications qui ont été apportées. Donc, apparemment, il a été modifié. لاحظوا بأن ملي كندير git b voilà خلاني la modification اللي كانت عندي قبل. Et lorsque j'ai fait la modification هنايا عاد détecté لي بأن le fichier a été modifié. D'abord, qu'est-ce que je dois faire? راكم فهمتوها d'abord je vais ajouter هذا le fichier le versionning في la branche user. Donc je vais mettre add index.php ما كاينش نزيد point. Je vais faire donc git commit-m. Je vais mettre some commit. D'accord? Et je vais faire maintenant git push. D'abord, je vais valider et je vais envoyer mes modifications au GitLab. Donc, هنايا شو كيقول لك اودي خصك تيكزيكوتي هاد لا كوموند. سي تو افي نورمال لان لا برونش ما كانش عندي في ا ديستونس. ما كانش عندي في لوريجين باردون. ما كانش عندي في لوريجين. دونك خصني ولا بد ندير هاد لا كوموند هادي باش نقول له اودي كري لي ما حدك كتكوميتي كري لي لا برونش يوزر. دونك غادي نتسناو فوالا. دونك ها هو راه كوميتا. ها هو كريا اون نوفيل برونش سميتها يوزر. كان في الممكن نجيو لهنا نبدلو السميه. يعني لا برونش اون لوكال راه سميتها يوزر بصح نقدر نبدلها في لا برونش ا ديستونس نبدل هنا السميه. ولكن باش نخليو لك لو ماتشين كنخليو لو ميم نون ديال لا برونش. دونك فاش غادي نجي لهنايا ونأكتواليزي لا باج غادي نلقى بلي انه تزادت لنا une nouvelle branche avec un nouveau commit, un nouveau hash qui ندخلوا la branche ديالي.
ها هي لا برونش ديالي. the last commit ها هو le dernier commit لقاش كان كوميتيت غير ان سول فيشي دونك تكوميتا بهاد some commits. داكوغ. سينو الاخرين راهم بقاو كيما هما. دونك الا بغيت نشوف الهيستوري، ها هو الهيستوري ديالي ديال تو لي كوميت اللي وقعوا. غادي ندخل لو ديرني كوميت اللي درتو وغادي نشوف توت لي موديفيكاسيون كي اون تيتي ابورتي. دونك مسحت هاد لا لين، بون هو كيعتبرها مسحت هاد لا لين وزدت دي نوفيل لين. Ça marche? Donc, en résumé, شفنا comment on crée une branche à distance et récupérer au local avec git fetch. بغينا نتكونيكتاو او بغينا نتبرونشاو une nouvelle branche كنديرو git check out ديك لا branche. الا بغينا نكريو une branche au local بلا ما نكريوها à distance كنديرو git checkout-b والسميه ديال لا برونش. درنا لي موديفيكاسيون، درنا git add، درنا git commit، درنا git push. كانت بوشيو لو كود ديالنا في لا برونش اللي راحنا مكونيكتين لها اكطوالمون. داكور. دونك هذا سكون ابل ولا سكي كونسيرن en fait les branches. D'abord, la question qui se pose d'abord, كيفاش نعرف لي ديفيرونس اللي كاينين في مي بروجي في مي فيشي. تخيلوا معايا دابا مثلا جيت وموديفيت مثلا هذا، جيت ودرت دي موديفيكاسيون في هذا البروجي بليتو في هذا الفيشي هذا، اي جيت عاوتاني جيت لهنا عاوتاني في هذا اللوغين، في هذا اللوغين عاوتاني غادي ندير مثلا دوطخ موديفيكاسيون. داكور اوكي. ها هو لي ديفلوبمون كملتهم. كيس كو جو دوا فير؟ Je dois toujours, comme dima, il faut garder le réflexe de git status. C'est pour récupérer l'état des fichiers d'Elcom. Qu'est-ce que indique deux fichiers qui ont été modifiés. Bien. Supposons d'abord, j'ai l'henaya et j'ai ajouté une nouvelle ou un nouveau fichier. Bla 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 .txt. Ok. Le fichier normalement blabla.txt, il n'est pas versionné. يعني ما راحش داخل في لو فيرسيونمون اللي رانا فيه اكطوالمون، وداكشي اللي لا كوموند جيت ستاتيوس خصها تقول لي. فوالا كتقول لك اودي فوالا ها هما لي موديفي و انتراكد فايلز. انتراكد فايلز هما اللي نون تراكي ولا نون تراسي. نون تراسي يعني مازال ما كاينينش. اوكي. دونك هنايا كيقول لك كيقول لك هذا الفيشي هذا نون تراتي. دونك راكم فهمتوها. كنديرو جيت اد بلا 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 الا كنا باغيين نزيدو هاد لو فيشي في لو فيرسيونينغ. هوب. داكور. دونك ها انت كنديرو جيت ستاتيوس اونكور اون فوا. كيقول لك فوالا كيقول لك ها هما لي نيو فايلز اللي تاجوتاو. داكور. وهنا لتحت كيقول لك اللي هما موديفي. سوبوزون دابا مسحت ان فيشي اللي هو profile.php اللي كان ديجا عندي مفيرسيوني. فاش غادي ندير عاوتاني جيت ستاتيوس كيقول لك اودي فوالا vous avez ajouté un nouveau fichier, vous avez modifié هاد le fichier et vous avez supprimé هاد le fichier. دونك بغيت ناجوتيهم كندير get add soit point ولا نديرو index.php login.php profile.php hop. Voilà. Si je fais encore une fois git status, voilà, كيقول لك l'état actuel. Ça marche. Donc كالعادة git commit-m on va dire مثلا مانيش عارف test commit for states par exemple. Hop. Et je fais git push. Là il لاحظتوا كيعطيكم كيقول لكم create delete. دونك هنا راحنا كريناها delete راحنا سوبريميناه. كانوا quelques insertions d'autres et des suppressions. Quand je fais git push, voilà, c'est parti. Donc هنا فاش غادي نرجع لهنا لا برونش يوزر ديالي نجي نريكوبيري l'historique ديالي. دونك كنلاحظوا بانه هو زاد لو كوميت ديالي وكيعطينا les différentiels. Voilà. Donc, le fichier, il était deleted. C'est bon. Donc, شفنا هذه. D'abord, la dernière chose de la vidéo هذه, c'est que supposons maintenant وقع un autre changement هنايا.
في هاد login.php وجيت لهنايا ودرت git diff باردون git status عطاني بان لو فيشي ديالي il est modifié d'accord mais مانيش عارف لي موديفيكاسيون ديالها donc tout simplement كنديرو git diff alors git diff كتعطيك le différentiel entre les عندك en local ou ce qui est dans la branche origine ou la branche remote remote git diff هكا tout court كيعطيك les différentiels ديال tous les fichiers يعني الا كانوا عندك بزاف ديال لي فيشي هاد جيت ديف ما غتعطيكش اون فيزيبيليتي مزيانه داكشي علاش كنديرو جيت ديف وكنديرو اسباس وكنديرو لي فيشي اللي حنا موديفي اللي سموديفياو سي لوجين بوين بي اش بي في هاد الحاله هادي في هاد الحاله هادي دونك كيقول لك اودي كانت عندك بلا بلا ان روتور على لين ال ال دابا ولا فيها غير بلا بلا دونك كيعطيك لي موان سي سكي les plus, les moins moins, ce qui est supprimé, et plus, ce qui était ajouté. Voilà. Donc هذا هو le résumé ديال la vidéo الزوجة.